ڪوٽڙي مان سنڌيانا نيوز نيٽ ورڪ جي رپورٽر حسنين سومرو موجب عظمي غالب ملڪاڻي ۽ سگا شاخ ڪوٽڙي ۽ سلات پاران سنڌ جي سدا بهار شخصيت سماجي اڳواڻ عبدالستار ڀٽو سان رهاڻ رچائي وئي جنهن ۾ سندس سالگرهه جو ڪيڪ ڪاٽيو ويو ۽ مڃتا ايوارڊ سرٽيفڪيٽ ڏنا ويا تقريب جي صدارت سنڌ گريجوئيٽس ايسوسيئيشن جي مرڪزي وائيس چيئرمين خالد حسين چنا ڪئي مهمان خاص سگا جي مرڪزي اڳواڻ پيرل خان کوسو، عبدالرسول سومرو، عبدالستار ڀٽو، وزير فرهاد، ناميارو شاعر، اديب، محقق پروفيسر محمد جڙيل سانگي، شاعر ۽ استاد نور حسين ڪلهوڙو، الطاف ملڪاڻي، محبوب سنڌي، تراب علي تراب، عبدالله بروهي ۽ ذوالفقار علي هالار مهمانن ۾ شامل هئا. شروعات شاهه عبداللطيف ڀٽائي جي وائيء سان قمر الدين لطيفي ڪئي. صاحب رهاڻ عبدالستار ڀٽو کي لونگين، ٽوپي، اجرڪ، ڪتابن، گلدستا ۽ هارن جا تحفا ڏنا ويا. سگا شاخ ڪوٽڙي ۽ بزم غالب ملڪاڻي پاران مڃتا ايوارڊ، سرٽيفڪيٽ ۽ شيلڊون ڏنيون ويون. الطاف ملڪاڻي مهمانن کي آجياڻو ڏنو. مقررن ۾ الطاف ملڪاڻي، محبوب سنڌي، نور حسين ڪلهوڙو، خليل الله ميمڻ، ذوالفقار علي هالار مقالا پڙهيا. ۽ عبدالستار ڀٽو جي ڪيل خدمتن تي روشني وڌي ۽ ٻه ڪيڪ پڻ ڪاٽيا ويا. صدارتي خطاب ڪندي پروفيسر خالد حسين چنا چيو ته سگا هڪ وڏي غير سياسي سماجي تنظيم آهي جنهن عام ماڻهن جي ڀلائي لاء وڏا ڪم ڪيا آهن. بزم غالب ملڪاڻي جي دوستن کي جس ڏجي ٿي جڏهن ته شاعرن ۾ تراب علي تراب، دائود لغاري، اختيار غوري، قادر آزاد سنڌي، روشن ڏيپر، غضنفر سولنگي، مزمل سولنگي پنهنجي نڪور شاعري سان ڀيٽا ڏني. فنڪارن ۾ استاد نياز خاصخيلي، مظهر علي چانڊيو ۽ پيار علي پيار ڪلام ٻڌائي واهه واهه ڪرائي ڇڏي. سگهڙن ۾ قاضي بدر الدين، علي گل رند ۽ عاشق علي چانڊيو پنهنجي سگهڙائپ جا بيت پڙهيا. جڏهن ته صوفي امداد ٻگهيو، حاڪم ٻٻر، روشن ڏيپر، علي اڪبر خاصخيلي، اميد علي آمڙو، اميد علي ساهڙ، آڪاش ڀٽو، منير احمد ڀٽو، الله جواريو ڀٽو، منصور ڀٽو، عبدالجبار ڀٽو، صاحب ميمڻ، حبدار علي حبدار، اشفاق احمد جانوري سميت ڪيترن ئي شاعرن اديبن شرڪت ڪئي. آخر ۾ پيار علي پيار ڪلام ٻڌائي واهه واهه ڪرائي ڇڏي. ڪارروائي ذوالفقار علي هالار هلائي.